جي ناظرين اسين هن وقت موجود آهيون عادلپور ٿاڻي ۾ جتي ڪلهوڙا برادري جا ڳوٺ محمد محمد علي ڪلهوڙي جا رهواسي عادلپور ٿاڻي ۾ سراپا احتجاج بڻايل آهن عورتن ۽ ٻارڙن سميت پاڪ ڪتاب کڻي احتجاج ڪري رهيا آهن اچو ته انهن سان ڳالهه ٻولهه ڪيون ته وڌيڪ انهن جو ڇا چوڻ آهي. اسان جي ڳولي دا آهن هاڻي اسان جي عدالت ٿئي اسان سان واٽ ڪن بس اسان کي جان ڇڏين اسان جي پڪڙين اسان کي انهي حملو ٿي پاڻ ۾ هڪ ٿي اسان جي مارائڻ کان تيار هن. ڪير ڪير؟ اهي اهي. نالا ڇا اٿن؟ حاجي الهانو. ٻيا؟ حاجي الهاني جا ڀائٽيا پٽ سالا اهي به گهڻا ٿي پيا آهن اسان هيڪلا آهيون. ننڍڙي مان کي هائي ڪورٽ جج ڏني هئي هاڻي جيڪي ڪلهوڙا آهن جيڪو مانجو اڳلو مڙس آ راجا، اهو ننڍڙي کي وري اغوا ڪرائڻ جي لاء ڪلهوڙن کي پئسا ڏنا تي مان کي ننڍڙي کڻي آڻي ڏيو. اسان ٽيون چڪر آ هت اچون ٿا ٿاڻي تي ايس ايڇ او ڪير به نٿو ٻڌي. چئون ٿا ماڻهو پڪڙي ڏيو نٿا پڪڙن هن قرآن تي اسان جو انصاف ڪرن ننڍڙي اغوا ڪرن ٿا مان ڪاٿي لڪايان پنهنجي ڌي. سائين مسئلو اهو آ ته هي ننڍڙي اسان جي ڪورٽ مان اسان کي جج صاحب واپس ڪرائي ڏني مهينو اڳ ۾ اسان جي ننڍڙي اغوا ٿي وئي هن کي اڳلو پيء اغوا ڪري هو وري جج صاحب هاء ڪورٽ واري اسان کي بازياب ڪرائي ڏني هاڻي انهي ننڍڙي جي کڻائڻ جي چڪر ۾ اسان جا مائٽ جيڪي آهن ان کان پئسا وٺي اسان جي ننڍڙي ٻيهر اسان جي گهر ۾ گهري ڪري ننڍڙي کڻڻ جي لاء اسان جي آيا اسان ان مهل دانهن ڦران ڪري اتان اهي ڀڄي ويا ڏوهاري اسان ٿاڻي تي آياسين هن مهل تائين اسان جي نه فرياد وٺن ٿا نه اين سي وٺن ٿا نه جوابدار پڪڙن ٿا انصاف ڪيو وڃي عادلپور پوليس کي مهرباني ڪري چئو ته جوابدار پڪڙي جوابدار گهمدا وتن ٿا سرعام اسان جي ننڍڙي وري اسان جي اغوا ٿي ويندي وري اسان جي ڪا داد فرياد پوليس نه ٻڌي آ اسان ڪلهه آيا آهيون ٽيون ڏينهن آيا آهيون ٽين بجي رات کي اسان جي گهر ۾ ٽپيا آهن هٿيار بند اسان هتي آياسين اطلاع ڏنوسين اسان سان پوليس نه هلي آ جوابدارن وٽان وڃي موٽي اچ. ڳوٺ محمد علي ڪلهوڙي جا رهواسي ديدار علي ڪلهوڙو ۽ سندس زال جن جو چوڻ آهي ته بااثر منهنجي نياڻيء کي جيڪو آهي ته اغوا ڪرڻ جي ڪوشش ڪرن ٿا مگر عادلپور پوليس بااثرن خلاف اين سي داخل ڪرڻ لاء به تيار ناهي I G Sindh ۽ D I G Sukkur يا بالا آفيسرن گهرجي ته ڳوٺ محمد علي ڪلهوڙي جي رهواسين جيڪي معصوم ٻارڙن سميت پاڪ ڪتاب کڻي احتجاج ڪري رهيا آهن انهن کي تحفظ فراهم ڪري انصاف فراهم ڪيو وڃي. ڪئميرا مين نثار احمد ٿهيم سان گڏ ماجد علي ڪلوڙ، ٽيم نيوز، عادلپور.